እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም? ሎም መዓልቲ ንሪኦ ቁርብ ሓይሊ ኣምላኽ ሓይሊ ቓል ኣምላኽ ኣብ ሂወት ኣማኒ ዝብል ክኸውን እዩ። ንምንታይ እግዚኣብሔር ብልዑ ይብለና? ንምንታይ እግዚኣብሔር ኣንብቡ ይብለና? ንምንታይ እግዚኣብሔር ከነፅንዕ ደልየና? ኢና ናዘር ሳይድ ሰይጣን ንምንታይ ኣማኒ ከየንብብ ዋግኦ? ተስተውዕልኩም ኣለኹም 4 ሰዓት ትርኡ ድራማ፣ 4 ሰዓት ትርኡ ፊልምታት፣ 4 ሰዓት ምስ ሰብ ክትዕሉ ዋላ ሓደ ፀገም የለን። ናብ ምንባብ መፅሓፍ ቅዱስ መፃኹም ደቃያቅ ሰበኩም ድቃ ስመፀኩም እንታይ ስለ ዝኾነ ፊዚክስ፣ ኬሚስትሪ፣ ባዮሎጂ ካልእ እሽታት ድራማቲክ ዝኾነ ኖርማል ካብ ላይብረሪ ዝወፀ መፅሓፍ ተንብ ከለኹም ይሶኬይ ባይብል ከተምፅ ከለኹም ትህኬት ድቃስ ቀጮጮ ትኻስ ንምንታይ ንምንታይ እቲ መፅሓፍ ትውግዕ ሒዙ ዝዘውር ቲንግ ላይክ ዲስ ይነዋት ኣብኡ ናይ እግዚኣብሔር ኣፃባዕ ኣሎ። ሓሙሽተ ነገር ክዛረብ ናምበር ዋን እዚ ቃል ዝተበልዕዎ ተጀሚርኩም ሓዊ ክቃፀሉ ውሽጡኹም ኤርምያስ 5:14 ኪድ ኣነ እዚ ቃል እዚ ኣብ ውሽጢካ ሓዊ ክገብሮ እየ ንዕኦም ሓሰር ከዓ ክገብሮም እዮ እሞ ክትበልዖም ኢኻ። ገለገለ ሰባት ሓዊ ክበሃል ከሎ ፋየር ኦፍ ዘ ሆሊ ስፕሪት ካብ ላዕሊ ካብ ሰማይ ካብ ኣርያም ዝኾነ እንዳበልበለ ድመፅ ይመስሎም። ኖኖ ብመጠን ናይ እግዚኣብሔር ቃል ዝበላዕካዮ ሓዊ ኣሎ ውሽጡ ረሊጅ ተገርካ ፍላይ ክዛረቦን ክስግቦን ተጀሚርካ ይነው ዳይናሚክ ሰብ ኢኻ ድልቕ መፅሓዊ ኣለኸ። ኣብቲ ናይ መጨረሻ ዘመን ክርስቶስ ክመፅእ ከሎ ካብ ኣፉ ዝወፅ ዝነበረ ሓዊ ሴፍ ባ ፀላእቲ ወቕዑ ነበረ ኮይዱለካ ካልኣይ ነጥቢ ቃል ኣምላክ ክትበልዕ ከለኻ ብመጠን ዝፈለጥካዮን ዝነቓሕካዮን ብኡ መጠን ሰይጣን ካባኻ እንዳሃደ መመፅእ ብኡ መጠን ይርገፅ ናቱ ንፈላጥ ሰብ ዘጥቃዕ ሰላይ የለን ወይ ድማ ሃገራት ክዋጋእ ከለዋ ብስውር ዝገብሮ ንኸም እየን ሓደ ሃገር እንዳቕንዕ እንዳተኸለኸል ዳኣቱ የለን ብለይቲ ኾነ ብስውር ዝገብሮ ንኸም እዩ። ኣተንቲቭ ንድሕር ኣቕንዕካ ናይ እግዚኣብሔር ቃል ተንብብ ኮይንካ ህያው እግዚኣብሔር ደገሰአን ነዚ ቀዳመ ዮሃንስ 2:12-14 ክዛረብ ከሎ ኣቱም ደቀ ቃል ኣምላኽ ስለዝፈለጥኩምዎ ነቲ እኩይ ስዕርኩም ይኹም መፅሕፈልኩም ኣለኹ ኦ ማይ ሎርድ ጂሰስ ክራይስት። ሳልሳይ ናይ እግዚኣብሔር ቃል ከተንብብ ከለካ ንሰባት ንዝሓቱኻ ምላሽ ኣለካ ድልድል ኢኻ ትኸውን ደቂ ካልኣይ ጴጥሮስ 3:15 ንዝሓትኹም ኩሎም ምላሽ ንምሃብ ተዳለኹም ኩን ይብለካ። ከመይ ገርና ንዳሎ ቃል ኣምላኽ ቀፃሊ ብምብላዕ ሬዲ ትኸውን ኢኻ ከይ ሓተትካ ሕቶታት ካብ ሂወትካ ክወስ ክጅምር እዩ ፈላቕ ክብለካ እዩ ማለት እዩ ኣሜን። ሳልሳይ ናይ እግዚኣብሔር ቃል ንምንታይ በልዖ? ኣምላኽ ክዛረበካ እንድሕር ደሊኻ ቃሉ ምብላዕ። ሓደ ደብዳቤ ምስ መፀ እታ ጓል ትወዲ ወይቶም ሰባት ሓሳቦም ኣብቲ ደብዳቤ ኣቐሚጦም ኢልካ ካልእ ሻዕ ደው ኢልካ እንታይ ክንደበልኩም ትልከም ኣብቲ ደብዳቤ ክቐሚጦ እየ ክብሉካ ክእል እዮም። እግዚኣብሔር ሙሉእ ሓሳቡ ኣብቲ መፅሓፍ ኣቐሚጡ ኣሎ። ቀዳማይ ኣይነንብወና ካልኣይ ሓድና ንግዲ ኣይንግደሰሉና ሳልሳይ ዕሙቕ ኢልና ነንቦ ሰባት ኣይኮንናን። ስለዚ ኮ እዩ ካብ ነቢያት ካብ ኣገልገልቲ ካብ ሃዋርያት ኩሉ መፍትሕ ንደልዩ ኣብኡ ከሉ ፍቲ ቃል ኣብቲ ቃል ኮሉ ሕሰሬትኩም ኣብቲ ቃል ኣሎ ኩሉ ነገር ኩሉ ነገር ኣብ ቃል ኣምላኽ ኣሎ ንዓልክን ሕዞ ክኢልና ከነንቦ ከነፅንዖ ተኽኢልና ቅዱሳን ኣሕዋት ዳዊት ንኸም እዩ ኣብ ቃልካ ተኣምራት መታን ክርእ ዝዕንቲ እንታይ ግበረለይ ክፈተለይ ዝበለ ነዚ ቃል ማዕርክ እንዲ ክንተንብ ምሳሌ 6:24 ንርእይዎ ከማ ኣትንሽ ተኸድካ ክሕልወካ ተበልካ ክሕልወካ ተኸድካ ክመርሓካ ደውተልካ ክዛርበካ ኢልካ ካባካ ይትፍለዩ ናቲ ድምፂ ኣምላኽ ናባኻ ክመፅእ ክገብሮ እዩ። ካልኣይ ሳሙኤል 23:1-3 እቲ ናይ እስራኤል ጥዑም ዘማሪ ዳዊት ወዲ እሰይ ከም ዝብል እግዚኣብሔር ተዛረበኒ መንፈስ ምክንያቱ ቃሉ ባይነበረ ራብዓይ ቃል ኣምላኽ ዘየንብብ ሰብ ራእይን ምግላፅን ክመፁ ኣይክእልን እዩ። ቃል ኣምላኽ ኣፅንዑ ዘየንብብ ሰብ ብፍላይ ራእይ ትደልዩ ሕልምታት ምግላፃት ትንቢታት ብብዙሕ ኣንብብዎ ናቱ መንፈስ ቅዱስ ዝነገርኩም ዘበለ ከዘክረኩም ድል መዘከሪ እምበር መውሃብ ይኮነን ከዘክረካ ካብ መጀመርያ። ስለዚ ቀዳማይ ሳሙኤል 3:21 ቃል ኣምላኽ ውሒዱ ስለ ዝነበረ በቲ ምክንያቲ ራእይ ኮነ ሕልሚ ኣይነበረን ደና ቃል ኣምላኽ ተውሒዱ ሕልምን ራእይን ሓሶ ጥራይ ክኸውን ንቅዲ መፅእ
توحيد تخكرني يا تبيت درجة قبل ما تخكرني راي حمشي جريست نزخفه كتقل دخول كترجع تدخل لجان تو على بقى الأملاك موزر 140 جعتا كاب جعتا عسر تايدل نساتهم كل تزعف سيفي أبغور روم مقول مسجانا قدي أبي أبغور روم كل تزعف سيفي أبي حدوم ير أبي حدوم ير كويلك هيدا نسأل أي مثلا قط قطولك لذي ما تيوس ربع مراك بحدث عسر تقوي تيسوس كما تخلو تصحفي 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 تصحف دي فلت أمان سمعت دقو عس أبتس فمرات دا أطو أبتشين كات تسأل أي خمية تقول بحمام بدخلنا سئلة ملسي لنا تصحفي اختبال زقال زمن قوة تبارخ مدباتنا دحر حبريتا خلط سليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي انري او نايك زيابير حساب مال اختمد حانس لزخونة نخول سو كتب صحوة دليا اللوخ كنت ادق انتاي كنقبر علينا زبليو بما سرطو كنفولتون كردون زقبان حكي كل التعينة تصدقي دولو رومي عسراي معراف كاب حدقس عربعتن فيليبي سالساي معراف كاب حموش تخصاب عسرتن تقميتنا اللواتن صدكتين قدام عينة صدقي ناي سب صدقي بحال سب زقوبرو صدقي جيرو زوم صو صدقي كال اي عينة صدقي خاء املاخ ناتو صدقو خينا انكايلو زباكا صدقي بهياب ملكيع انبقار ابكاد مكزي ابير كتر اينا تخيل ابكاد مكزي ابير كتتوانا تخيل املاخ ناتو صدقي مسهبكا ناتو صدقي مسرع ايمبر ناي سب صدقي كزي ابير تنبيت اسياس سوسان اربعتن فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو يلو سياس صيق قرقيو دربيو قدما املاخ فنفون يلو تزاريبو وي موزاني املاخ صدق قطرا يا قدما املاخ تر ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطرا حده هيمانو تاو سب مخان ني هيمانو سب مخان هيمانو تك مخبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خو امنتن هيمانو تنجن أبكر ما أملاخ صدق هوبن أيكلني. قالوا أتونا بتفعل بيت أمنة حيوان الدلو سبات أيكلني. ناتو ونجلي وهان سلسام عرف كاب حدا صع شو دشته نهاية مانوت مراحي نهاية صح كورس ممهر نبيوس مس أنت إلو يس كورسوس. كام ماين كام منفس تري توليد كا. بزي حس كاد الله خا من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخلك تأتو أي تخلني. سام بدو. قال أي نتفي. صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغباري اكنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبر حوارات اسرائيل راكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيريل مسح قدس ندخاتات يموصت نيريلو املاح تتغبره نغر تقبلو منجس سماي كتوس لزي كلجن وانجيل كنغرك بطرس با صوعكا وانجيل سمع مجمران عي تقبل نو ودي تقبل ليلو قدسان سالساي نتبي اب سلطان سلازلنا اب ناي بيت تمرت خوونا اب صراحه خوونا اب صراحه علم خوونا خل اب حيمانه تاو سلطان خوونا خل اب سلطان مهلاونا نتاني املاح صدق ايهوبنا منجست املاح ايتونا ازد بالكم غبره حوارات 10 بركه واحد سق 4 او قرنيلوس با سلطان نيرو يزبلك جن منجست املاح كابتني املاح صدق قبلك ايت خال روماو سباي كاماتو شامن عمره فسد شيخ قالك تروماو سباي نيوستدي قبولنا سماي كاتي قال رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكرنا ناس لتمكحنا مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن اتمنى وابرا خور واستوا تصق قبر خيل خون اب زحط صار هيوت منجس سماك توكاني املح صرق هو بكاك ناكدني ماركوس 10 معرف رايو خب حموش جميركم تهبتام سباي كل دخات الشيت كاس عبن سولو اند حزن خد يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوهم هبتي كون انت تصلي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معرف شاد شام معرف انت ايدبل كزارو كلو بجلصي ودي زلوا حيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحنس 5:24-25 قال يسمع بت لا اخن اذا امن ناي زل عالم حيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن ناي زل عالم حيوت الله
دحر تزاربا زاربا قوي تايس كرسوس اتي ود املاخ سلازي امنا قندرو تفريد ولو وانجيل لخان السلسته كو عصر تحمشة سبع عصر شوعاته بود زي امنا حجي تفريد ولو حدا معالتي كونا ابزو خلوسي تعدلت النو زبالس ابزو خلو تفريد ولو معدلالو ودو اوه خمسة عفر زي انا تاخوات سلازو قدوسان تايني بلالنا ايمن ناك زي ابير بيتسب سمعنو زبالكم بملؤكم نا املاخ عينة صدق دا خمي كرنا هنكبلا نخيل استو علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم تصيا موزوم صارك انا دبهالو خدا صبو موزوم دصركو سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ قالو منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميتو دولو توكاي كلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تكبار خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قدما املاك تصدق ولد سبيت خمل نصك خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قدميس صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوتو كاتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 14 شيدش خمزيلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بمولو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 11 28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو نا باينو مجمر انا عرفكم سلازي غبر حوارات 14 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبل لي لو لوما انا يسوس قبولك الي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم از زوزار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيوتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكارياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أبلو كاس حد سبعان سلستان تارينا خب سبعان ربعتان كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبقدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لومشات كزاربي قطري حدا لكريستيانات نموغا اب هيوات بامنت كي زاربون بامنت كي غبرون بامنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو وطمت فرحات زبحات ايو الاملاخ مسرتكن
نفرحات نايجزا رؤس ملسا اللوو اكزي ابير نخلو مكرا موت اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوارد كايناكا لو صواتو تكتن اب قمتو اتو نقدميت كاي تخييد ما اسرت تدقبر فلاتايو كاب سيطان زدالو وطمت ناي فرحات قن هزب املاح نت ازوات قلو مقدي اللو متحق زارب كلو قدام ايوهان نسار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساق اي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا امن انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يسرحن يقل قلنبر بحلو تاريخو اي تحزم كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منقص سيطان زلقا فلاسا كنان يزبلووي كنان يأمتها قدوس كالاي قرنطو صالي تشدوشته موسيس اقل قلو زنبرا اقل قلو تنحقاقات بملعن كنان يخمز نبرا يوزو زارب ويدما تا اقل قلو تتناي كنان اقل قلو تلوولو مسحا كزارب كلو كنان كترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسئه داي سبات افتخاري خوني حادة حادة جيجاون سبات ممعران لكيمو ويدمان دقزارس امرخا تومنت دا قبره زي ساق ايكا خوينو يخوننا كايو مسحا كزارب كلو رميشو منت حادن كلتن اتوم اكريستوس يزلو كنان يبلو مكن مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنان رباتن اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداغاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقية دحر مرأي ابرا ما شو منتحا دقن منفس قدس مسيح انزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كوناني يبلو من الوو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم انكم الحنسة بابو سلو تخوننا روما شو منتقى بحادي سقع سلسته ام مسكال كابلنا مسيح قدس بمسكال سقو احليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبقن ما أملاح سلز الرأيلكا كريئلكا خلوناتكا مستيات ويك زيابير أملاح نعاها زيكونا قديمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز الرأي أي تخلنا النخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن ويتوي ناتكا يوات المخنيات حات يتني أدام ناي كريستوس يواص سلز وننكا أي تخلنا النخا علي سمع بيتز لأخن نزا أمن ناي زل ألم يواتا اللاتو كاموتنا بيواتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس على إيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند ما تخص كاد ما تنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يو والله هذا نقدر تردد ما تعاك زارب كله تبيت سياسة 40 سنة حموشن أنا إيه سلري سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه سقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعوا ترايد كونس كم زرسع رسعوا يو حساوي سيطان سبات حسوتي ام املخ بينو حق اني خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخم متسؤ سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابز حلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بلا عتيتو زحزم اب قال اول من افت مجمر حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفا حسيبكا نمنتاي حطيات حسيبكا بزبل نخرستيانات حمش شيم يبوم نقال يوم اغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرع منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخابة فلسوم يا عملاك تكون هاي تخلق عنه من تا يستحسب له يساق يوم كنا قرأكم زا فترة أربعة تغاب حدث كأربعة قايلنا قبل قطل حساب مسؤول حساب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كاتوم سو دلي خاتوم سو يكونن أبزا ودق تعلم سلزل لها ناي قد دوني حساب كمساكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج ايه كبل زخل سب كم زيل لي كم زيل لي لكا ناي قد دنا أبزا ودق تعلم حساب بعل خاتوم سو زيكونا حساب زور وركاب سيطاني قن ايو اواتي كول ابراوين حد تعاته صدق فتها عمت اطلاكا سلزق زي ابير حلف ابو صدقا بزيت حقوص قبعاكا كريستوس نصدق يفلطو نحاتياتكا يفلطو دمو روطو صدق خمزوخونه انتاي مريتكا تزارب انت قبر انبر انتاي حساب مزيكا حاتيات اي كونن اي عدك كايون
ዘፈጥረት 4 ካብ 1 እስከ 4 ቃይል ሐሳብ መጪውን አቤል ቃጥሎ አምላክ ተዛረቦ እዚ ሐሳብ እዚ አይልዎ ወ ከይትገብራን ከይዛረባን ታይዳ ክት ገዝአ ይግባካይ ከመገራ ገለገለ ሰባት ሐሳብ ካቢወቶም ከአሊዝ ተቆምሉ ሰለስተ ውዱቅ መረዳታሎ ብስሚስ ብስሚስ ኩሊ ወዕሉ አይከውን ይኸሙ አይከይድኒ ሕጊ ስለዝኾነ ክማላለ ሰካይ ካላይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ አራት ክስእ ኮሎ 7% ሕማቂድ ሓስብ ዝብሉ ኸብዮም ካላይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቅ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቅ ሓሳብ ኣይሓስብ ኒአ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቅ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ ሓሳብ መፅያላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝአ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮን እንተኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስሌኻ ድፈሰሰ 24 ሰዓት ዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ኸዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4-5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡ ኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማስኣካይ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካን ድሰርሖን ነገር ፅድቂ ዕረፍቲ ሰላም ዓወት በረኸት ሂወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ሂወትካ ክፈርስ ይኽእል ክርስትያናት ረብዓይ ዓይነት ፍላጣ ጸላእ ሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመፅእ ብምግባር ንኣብነት ሰባት ብኽልተ መገዲ ናብ በረኸት ይኣትዉ እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲእ ኢሎም ክንሱ ስለዝጸለኹ ስለዝጾምኩ ስለዘገልገልኩ በረኸት ይግባኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም ሉቃስ 15 ካብ 1-32 ረአዮ ኣብ ገዛ ነይረ እንዴ ነዊሕ ዓመት ኣገልግለካ እንዴ ኣይባረኽ እንዴ ዝበለ ሰብ ኣይ ነይሩ ገለገሊኦም ቦምበዓል ሉቃስ 18 ኣነ ከምዚ ጎኒ ደሎ ሓጢኣተኛ ኮንኩን ከም ካልኦትካ ይኮንኩን 2 ኣብ ሶምን ይፀውምን ይፅሊ ዕሽርካ ይህብ ድበለ ካብ ፅድቂ ድበሃል በረኸት ወፂኢና ንፈልጦ ገለገለ ሰባት ነዊሕ ብምግልጋሎም ነዊሕ ብምንባሮም ኣብ ጎይታ ነዊሕ ብምፅላዮም ብምፃሞም ጥራይ በረኸት ክፅበዩ ዝደልዩ ሰባት ካብ በረኸት ተረፉ ኮይኖም እቶም ካልኦት ከዓ ስለዘይፀምኩ ስለዘይፀለኹ ነዊሕ ኣብ ጎይታ ስለዘይገበርኩ ስለዘይገልገልኩ ናይ ኣገልግሎት ሽም ስለዘይብለይ ከም ዝግባእ ህወት ስለዘየለኹ ኣይባረኽን እየ ዝብሉ ሰባት እዮም በቲ ዝገበርካዮ ሰናይ ኣይትባረኽ በቲ ዝወደቅካዮ ውድቀት ኣይትባረኽ ኤፌሶን 1:3 ቀዳማይ ጴጥሮስ 3:9 ጋላትያ 3:13-14 በረኸት ድመፅእ ክርስቶስ ብዝበሃል ኣካል ክርስቶስ እዩ ተሸኪሙዎን ኣብ ሂወትካ ድመፅእ ኣብኡ ምስኣተኻ ትረኽቦ እምበር ብሰናይካን ብውድቀትካን ብጸሎትካን ብምድቃስካን ብጾምካን ብምብላዕካን ናብ ህይወትካ ድመፅእ በረኸት የለ ግን ኣይንጹም ኣይንጸሊ ገጽ ኣምላኽ ኣይድሎ ማለት ኣይኮነን ክንጾምን ክንጸልን ከዓ ዘግብረና ነገር ገለ ነገር ንምርካብ ደይኮነስ ንኣምላኽ ደለና ፍቕሪ ንህዝቢ ኣምላኽ ንርእስና ዘሎና ኸዓ ናይ ምዕባይ ድልየት ተደይ ኮይኑ ብኡ ዝመፅእ ገለ ፈሊኹ ብሕጂ ዝመሃዝ ዝፍጠር የለን ተደይ ኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብል ኣለና ሚስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብ ድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም ሓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስትያናት ማእከል ይፍላይ ጥቀምሩ ፍላጣ ሕሉፍ ታሪክ ሕሉፍ ታሪክ ሓሊፍ እዩ መፅሓፍ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ብሉይ ኩሉ ሓሊፍ እዩ ዝብል ኩሉ ሓድሽ ኮይኑ ኣንኳይዶ ናይ ዓመት 2 ድሕሪ 3 ዓመት ናይ ትማል እኳ ሓሊፈ እያ ፊልጵስ 3:9-10 ድሕረይ ዘለና ሓደኩ ናብቲ ቅድመይ ደሎ ዓስቢ ዓወት ብክርስቶስ የሱስ ይጎይ ኣለኹ ዝኸደሉ ደሎ መገዲ ክርስቶስ ይበሃል ዘለዎ ኣብ ክርስቶስ ክረኽቦ ደለ ኸዓ ክርስቶስ ብክርስቶስ ተሸፈነ ሰብ ነይሩ ስለዚ ናይ ትማል እናዘከረ ናይ ትማል ውድቀት ተዛረብካዮ ዝሓሰብካዮ ዝገበርካዮ ዝወደቕካዮ እናላዓዓለ ሕጂ ኸዓ ኢሉ ደፍረሓካ መንፈስ ባዕሉ ኾነ ኣብ ኣእምሮኻ መፅኡ ብናይ ሰባት ኣብ ተኻርዩ ኣይትቀበሎ ትማለ ኻሊኣ ሎሚ ኻሊኣ ኣብዚኣ ክንውስኻ ዝግባእ ሓቂ ናይ ትማሉ ብዙሕ ደዘክረካ
تريت مرعوان يركن عآ تريت مرعويون يركن عؤ أبزعد تريت مت نيركا أبتعد تريت نبر نيركا أبسرح تريت أتو نيركا إذا بزنس تريت جمرو نيركا أبزوية تغسيان تريت خيد نيركا أبسفرة تريت عين نيركا مسكستو تريت قرابت ويدما تريت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات تعساها بعنتي تحبئتي زبل إذن نام تأكا ساقك كاي تفقدلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللخو بلو أجوه أجوه شادو شاي أزي بزقر مقدي كريستانات كساقي تخفو لتكاملو مقدي حلم مفرر أحزلو وتنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح ندحر دعا لحضركم كوينو قالت ميتوس حدخ أربعة تقصى عشو عطا أملاح منفس تبعتن فقر الرئيس خامك زأمبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطو سيب مستفالة خرعاد زئوتو تقوينو كاب أملاحنا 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 كورنا قالايك أب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبقاسو كقدوهم سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم وأكسس ركب نقوه تسيئكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سننا يتلكم فريسو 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 أي ترحدو زي أبيهر زعباكم زي حسوا أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوا زقب وعلك تحلم تخلها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا زوعلك كلا أي أب إيو شابنا معرف حلم وياي سيد أن حلمي يسددو سالساي سجع غزدليو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم النان أول الرخوصو أما ترى شخ أماتي وس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جميلك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسك الأملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نقوه حلم كايو مستساك أطرق وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته. صلتك أيتم اللسان نمت هيدا أدون جيزبلي. لومي صلتكم زدون قيلو. لصلكم من زخون دلهم نن بين زخانه. بليس سلست أنا قرسم عن الزيارة. قدامي أمينكم صلكم وسيدان. أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن. من أتوق أنا زأمنكم متان كفرس. بك داني سلست عصر شو شه. مساعته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه. نتزأمنوه متان كملسوه. لازم دوبل أتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملاك كم فقار زخونة تقولوا تتصل سمع كم فقار يتصل خيو شق برا صار ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصل خا سلزف كركايو متحرك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برام مدم قوي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هن نتصل إيوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازة كونك زي أبيرسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيو خلوا زرعها أملاهو أجوخاتكم أنت دونجيو مدري دجوز سباقين كابخهم كاتسألتكم دولدو أنقع دونجيو شالو هيوت كازلوت ناب كرسوس أمنت عميق تمرت مسحف قدوس كيف رنك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل اقوم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمقادي دحرقز kevronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبه لصحه بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلطت قال املاح زحزت ورحاوت مزهيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبره حوارات 19
جست فقد عسرة بفلاي كأفقد عسرة تاريخهما كم زيلو نخلي التعامد كال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعتوون تزرقحون أماني كال أملاخ زاعتوون تزرقحون قطر كتما هاجر برخة تكزي أبيري عسلا إمو سكام زين قبر قولو سي ربعة عصر شبشي إذن أبا خاتكم تنقري دبدا بي نابلو دوك يا قلتكم كم زنباب قبروا أبلو دوك يا زنبرتك أبا خم كم تنباب قبروا إزميلو مقدسان سكي خم زقبروا أبيتو كتكاتا طولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتو أبوستل حنش ميلكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوه أخمت أكون كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكون تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تباركوا.